سلام نقاب دحم مصخم نبراينا أكاديمي بارم نايلوم عند كلاسنا انتينا هنري كم يجرنا إذا ويب سايت زين تكمله إنا هنري مالتي كم سري والله مجمرتا كنقول لنا انتايو نبتا أبزغون براوزر كينا أبزي راينا دو ديكويل نتساف مو راينا دو ديكويل نتساف انترن بلا نابس تمصانيا مالتي مجمرتا هنقول لنا كنمزغبال لنا مالتي كم تري والله أب راينا كلام بزح كورسات لنا زاغيت سغحجي مبزحتو كساي غبرنا عندنا بابلش يكون نالو تخونا ግን አመስራህ አለው ማለት ነው እዚያ ተወዲያላ እዚያ ናይ እድገዛ አባገር ዴንማርክ ማለት ነው ገዚኹም ክትሪዋ ክትቆሙላኻ በዝጋጣም እዚ ከዛ አኽረኩም ፎቶ ማለት ነው እጂ አብዙ ስመጻሁም ድሕሪ መጀመርታ ተገብረለኩም ከም ዝወልኩም ታዩ ሬጅስተር ምግባር ማለት ነው ስለዚህ እንታይ ትገብሩ ኣብዚያ ፕረስ ትገብሩ ኣብታ ስእሊ ማለት ነው ተድራማ ናይ ገዛ ስእሊ ኣብ ፕረስ ትገብሩ ሞኒ ናብ ዝተምጻኩም ማለት ነው ኣብዙ ሰምጻትኩም ዝተፈላለዩ ዓይነት ሎጊን አጋብራሎ ተሓደ እንታይ ዩዘርኔም ፓስወርድ ተጠቂምካ ማለት ነው ተሓደ ኻኒ በዚ ጉግል ተጠቂምካ ማለት ነው እቲ ዝጽፈን زغللت زي رحسن دلو اذا تقام كلا خايز جوجل زي دحرا بزي يوزر مين باسورد تقوم تريلهم تسجم دلو يكونك تحبرنا تخليهم مالتي ريشير كنقبركم هنا كنمزغوكم هنا دحراي نبوكم مالتي تي ناتكم يوزر مين باسورد مالتي ابزا متيهم ابزا جوجل تبلالا ابزا متصودكم نابسم تقوم مالتي ابزا انا حدا ناي حدا تيس اكونت ابزلن مالت ناي جوجل اكونت تسخناتكم اكونت ابزكم تقوم لك انا كم زيركم برست جورا بتاعتكم اكونت مالتي دحري نابسم تقوم ابزا مسام زا فوسيات ولا ابا تصوتوا مالتي هم صوتكم ايميل تصدلكم نابتناتكم اكونت جوجل اكونت مالتي كم سروا لهم ابزي سيدات اللي لنا معكم كلك عندي اصدلكم مالتي كونتينيو تو لابزي مجمر تاكل من ابزي كونتينيو بالكم كونتينيو تو لابزي تسجم دلو يكون ابزي ما تيهم شحن اذا تريا لهم زي فيريفاي تو ابزي غيركم مالتي تانكس ولا كلا ابزي تمزجب لهم ريجستر غيركم لهم سروا لهم مالتي شو لوجين لكم تصوتوا بزو مالتي لوجين لكم تصوتكم عندنا نبزي جوجل تمصو ابزي دخونه ابديت غورو لكم انفورميشن تالو ندحر خوينو كتمعراري ودو لكم كتحطكم يا مالتي نعمت جزي لاسني ما تمزغبنا له شما بهم مالتي دخونه كتمزغبو تقولوا مالتي بزي اذا ديك تحطكم تخلي ازي نعمت تجي ندحر ابتنا جيميل ناتكم شمكم شما بهم تمزغبوا ندحر خوينو كاوصل ترخبوا تا ويب سايت انفورميشن اي تحطكم يا بزي ابدا اكونت زيادم انت شما بوصل تمزغبي تحت كان لندغنا مالتي كم زيغركم بروفايل ناتكم ابديت غورو مالتي اجي ابز حجو انت مزغبكم لهم مالتي ስለዚህ ናብዛ ሆም ትብላላ ጾጥሞኒ አው ዘን ኮርሳት እንደገና ትሪዎን ማለት ዘን ክልቴን ኮርሳት ትሪዎን ማለት ኣብዚ ናብዛ ኮርስ ያን ሐራ እንደለኩም ኣብዚ መጽሐም ጾጦ ኣብ ስሪው ለهم ለለኩም ኩሉ መግለጺ ዋጋውን ኣብ ነግሮኩም አለው ኣብዚ መጽሐም ትገዙ ማለት ፔፓል ትቆም ትኸሊኩም دخونه ولا من بكارون تجوز تدخلهم مالتي بروسيتو لابزي هذا بيبر ويكا بتيلين كورت بلوك مالا اذا بتيلين كورت تمرصوا هذا تمرصكم لازم تاتكم على مالتي زي مرشم تبوا يا ناي كارد انفورميشن ناتكم بس مزغبو تليفونكم وزته مالتي اذا زي بيتال مسلكم وديهم عليهم مالتي دحريو اوتوماتيكالي اكسس توكم يعني نابز مالتي نابز كورس زي مالتي